पर क्लिक करके मेरा चैनल सब्सक्राइब कर लें, साथ वाले बेल के आइकन पर लाजमी क्लिक कर लें ताकि हर आने वाली वीडियो के अपडेट आपको हर वक्त मिल सके। السلام علی خمس
خشوع پیدا کر لیا نے اللہ دے پاک پیغمبر
پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام میرے آقا ایک خصوے تو واپس تشریف لے آ رہے ہیں اہل صحابہ دا جھنکٹ آر صحابہ دا جمے غفیر نال اہل سفر ਚਾਹੀਦੀ ਹੈ ਇਹ ਨਮਾਜ਼
ਵੇਖਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਲੈ ਤੀਰ ਖਾਰੇ ਨੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਛੱਡੀ ਆਪਣਾ ਇਹੋ ਹੀ ਉਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕੁਰਾਨ ਆਉਂਦਾ ਅੱਲਾ ਜੀ ਨਾਲ ਹੁਮ ਫੀ ਸਲਾਤਿਹ ਮਖਾਸ਼ੂ ਪੈਦਾ ਕਰ ਲਿਆ ਆਪਣੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰ ਖੁਸ਼ੂ ਪੈਦਾ ਕਰ ਲਿਆ ਇਹ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅੰਮਾਰ ਬਿਨ ਯਾਸਰ ਤੇ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਬਿਨ ਬਿਸ਼ਰ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਅੱਲਾਹ ਮੈਂ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਤੇ ਲੱਖ ਵਾਰ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਮਾਮ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਆ ਫਰਮਾਤੇ ਨੇ ਲੋਗੋ ਨਮਾਜ਼ ਉਂਝ ਪੜਿਆ ਕਰੋ ਜਿਵੇਂ ਪੜ੍ਹਦੇ ਆ ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ ਹੈ ਹਾਲਾ ਅਸੀਂ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਨਮਾਜ਼ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪੜ੍ਹਦੇ ਆ ਜਨਾਬੇ ਸਿੱਦੀਕ ਨੇ ਵੇਖਿਆ ਹੈ ਜਨਾਬੇ ਫਾਰੂਕ ਤੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਕਰਕੇ ਮਸਜਿਦ
ਤਖਤਾ ਨਮਾਜ਼ ਦੀਆਂ ਪੜਦਾ ਏ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਰੱਬ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਜੰਨਤ ਇਹਦੇ ਤੇ ਵਾਜਬ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਹੈ ਰੱਬ ਜੰਨਤ ਦੀ ਵਾਜਬ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੇਰੇ ਭਾਈ ਮੇਰੇ ਬਰਾਦਰ ਆਈਏ ਸਰਾ ਹੋਰ ਫਰਮਾ ਦਿਆ ਜਾਣਾ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ سامنے کھڑا ہو گیا ہے ہاتھ نے سینے پہ بن لیا ہے یار کیسا پیارا منظر ہوتا ہے اے راتاں نے سردی دیا لبیاں راتاں اللہ نے موقع عطا فرمایا اساں تے جو سرانے باہر لے کے سونے ہاں ہائے بدبختی دا عالم ہے یار ساڈی تے فجر وی سوتیا لنگ جاندی ہے یار اینا راتاں نو اٹھیا کر پچھلی رات اٹھ کے کدے اپنے رب نو بھی منایا کر اینا دن اینا لمبیاں راتوں تو فائدہ اٹھایا کر یا آگے تے کسے اس اللہ والے نو پوچھ لیا کہ جنو اللہ نے پچھلی رات دا چاندنا نصیب فرمایا ہے اے ہاتھ سینے تے بن لے لے رب دیا حمد ثناواں بندہ بیان کردا ہے الحمدللہ رب العالمین اپنی زبان جو اللہ دیا تعریف کرن لگ پیا آسمان تو آواز آتی ہے حامدانی آبدی او دیکھو میرا بندہ آگے میری تعریف بیان کر رہا ہے رحیم آسمان تو آواز آتی ہے اس نار الیا عبدی دیکھو میرا بندہ میرا سلام بیان کر رہا ہے اے بندہ اندر مالک یوم الدین آسمان تو آواز آتی ہے مرشاد علی عبدی سرگیاں بیان پیا کرتا ہے انیاں تعریفا رب دیاں کر لیا نے عرشاں تو آواز آندی ہے میرے بندے ہن باقی دی نماز اندر منگدا توں جا عطا میں کردا جاواں گا اور منگدا توں جا تے عطا تینوں میں کردا جاواں گا سبحان اللہ میں قربان جاواں کھلوتا ہے سبحان اللہ سورہ فاتحہ پڑھ لیے قرآن پڑھی جا رہے ہیں پھر کوئی ٹو گیا سبحان رب العظیم سبحان اللہ یہ بندہ اپنے رب دیا تعریف کر رہا ہے وہ دیا عزت عظمت بیان بیان کرتا رکوع اٹھے ہیں سمع اللہ لمن حمدا ربنا فلک الحمد سیرن تشبن مبارکن فیہ آج نے کلمے نے رکوع تو کھڑے ہو کے پڑھن دے اللہ دے پاک پیغمبر نماز پڑھا رہے نے ان صحابہ پیچھے نماز ادا کر رہے نے آقا نے سمع اللہ لمن حمدا کیا تے پچھلی صف جو نا ایک صحابی رسول بولیا اونچی آواز نہ کرن لگا ربنا ولک الحمد مبارکن فیہ آقا نماز تو فارغ ہوئے آپ فرماتے ہیں کیڑا بندہ ہے جن نے کلمے پڑھے نے ربانا ولک الحمد کون بندہ ہے شابا ڈر گئے قبر آ گئے کہ حضور کتے ناراض نہ ہو جان غصے نہ ہو فرمایا کون بندہ ہے پچھو پچھلی صفا جو سیاپی کھڑے ہوئے حضور یہ کلمے میں اپنی زبان سے ادا کیتے ہیں آپ فرماتے ہیں مینوں میرے رب نے بخا دیتا ہے آسمان تو 60 فرشتے آئے نے جڑے تیرے نا کلمے دا ثواب لکھنا ہے اے کلمے ضرور پڑھیا کرو اللہ ذوالجلال والی کرام دی رحمت نال بندہ اپنے مالک دے سامنے کھڑا تے مالک نو منا رہا اور پھر میں
ਅਰਥ ਕੀਤਾ ਨਾ ਇੰਨਾ ਦਿਨਾਂ ਇੰਨਾ ਰਾਤਾਂ ਚ ਸੌ ਸੌ ਕੇ ਬੰਦਾ ਥੱਕ ਜਾਂਦਾ ਜਦੋਂ ਯਾਰ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਨਾ ਤੇ ਅੱਧਾ ਘੰਟਾ ਹੀ ਪਹਿਲੇ ਉੱਠ ਪਿਆ ਕਰ ਤੇ ਉਹਦਾ ਭੂਆ ਖੜਕਾਇਆ ਕਰ ਤੇਰੇ ਭੂਏ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਅੱਲਾ ਰੋ ਲੈਣ ਦੇ ਆਖਿਆ ਕਰ ਤੇਰੇ ਭੂਏ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਅੱਲਾ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਮੇਨ ਹਾਜੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਅੱਜ
ਜਿਹੜੇ ਲੋਕ ਉਮਰਾ ਅਦਾ ਕਰਕੇ ਆਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਮਸਜਿਦ ਦੇ ਮੇਨ ਗੇਟ ਤੋਂ ਸਾਹਮਣੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਅਨਸਾਰੀ ਹੋਣ ਕਿਉਂਕਿ ਮਸਜਿਦ ਦੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਤਸੀਰ ਹੋ ਗਈ ਹੈ ਹੁਣ ਦੇ ਖਾਤਰ ਉਹ ਬਾਗ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਵੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਈ ਹੈ ਮੈਂ ਜਦੋਂ 2018 ਦੇ ਅੰਦਰ ਖਾਤਰ ਉਮਰੇ ਤੇ ਗਿਆ ਮੈਨੂੰ ਦੋਸਤਾਂ ਨੇ ਦੱਸਿਆ ਵੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਅਨਸਾਰੀ ਸਿਆਹੀ ਦਾ ਬਾਗ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਜਗ੍ਹਾ ਸਾਰੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਈ ਹੈ ਅੱਲਾ ਇਹ ਜਗ੍ਹਾ ਵੇਖਣੀ ਆ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ ਫਿਰ ਆ ਕੇ ਰੱਖ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਮੁਸੱਲਾ ਪਿਛਾ ਲਿਆ ਤੇ ਨਿਮਾਜ਼ ਪੜਨ ਲੱਗ ਪੈ ਆਪਣੇ ਬਾਗ ਅੰਦਰ ਨਾ ਨਿਮਾਜ਼ ਪੜਨ ਲੱਗ ਪੈ ਅੱਲਾਹ ਦੇ ਜਲਾਲ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣਾ ਸਰ ਸਜਦੇ ਸੁੱਟ ਲਿਆ ਨਿਕਲਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਨਿਕਲਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਤੇ ਅਬੂ ਤਲਹਾ ਨਿਮਾਜ਼ ਪੜਨ ਜਾਣ ਤੇ ਇਹਨਾਂ ਨਾ ਚਾਹਦੇ ਹੋਇਆ ਅੱਜ ਚਿੜੀ ਉੱਚੀ ਫਿਰਦੀ ਹੈ ਇਧਰੋਂ ਉੱਡਦੀ ਹੈ ਤੇ ਉਹ ਦਰਖਤ ਤੇ ਜਾ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੀ ਹੈ ਉਧਰੋਂ ਉੱਡਦੀ ਹੈ ਤੇ ਅਗਲੇ ਦਰਖਤ ਤੇ ਬਹਿ ਜਾਂਦੀ ਹੈ ਉੱਥੋਂ ਉੱਡਦੀ ਹੈ ਤੇ ਅਗਲੀ ਅਟਾਨੀਆਂ ਤੇ ਜਾ ਹੈ ਵੀ ਬੜੀ ਸੋਹਣੀ ਹੈ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਨਿਮਾਜ਼ ਅੰਦਰ ਨੇ ਤੇ ਇਹ ਨਾ ਚਾਹਦੇ ਆ ਚਿੜੀ ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਪੈ ਗਈਆਂ ਤੇ ਬਸ ਚਿੜੀ ਦੇ ਧਿਆਨੇ ਲੱਗ ਗਏ ਨੇ ਤੇ ਰਗਤਾਂ ਭੁੱਲ ਗਏ ਕਿੰਨੀਆਂ ਪੜੀਆਂ ਨੇ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ ਰਕਤਾਂ ਭੁੱਲ ਗਏ ਕਿ ਕਿੰਨੀਆਂ ਰਕਾਤਾਂ ਬੜੀਆਂ ਨੇ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ ਨੇ ਤੇ ਬਿਲ ਆਗਲ ਚਿੜੀ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਬਾਗ ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਗਈ ਹੈ ਤੇ ਹੁਣ ਸੋਚੀ ਪੈ ਗਿਆ ਵੀ ਕਿੰਨੀਆਂ ਰਕਾਤਾਂ ਬੜੀਆਂ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ ਅੱਛਾ ਬਿਲ ਆਗਲ ਸਲਾਮ ਫੇਰਿਆ ਮੇਰੇ ਆਕਾ ਲਈ ਸਲਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਚ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਤੇ ਆ ਕੇ ਨਾ ਸਾਰਾ ਲੱਗਿਆ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹਜ਼ੂਰ ਐਨ ਮੇਰੇ ਬਾਗ ਚ ਚਿੜੀ ਦਾਖਲ ਹੋਈ ਹੈ ਆਕਾ ਸੋਨਿਆ ਮੈਂ ਚਿੜੀ ਦੇ ਧਿਆਨੇ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਰਕਾਤਾਂ ਭੁੱਲ ਗਿਆ ਕਿੰਨੀਆਂ ਰਕਤਾਂ ਭੱਟੀਆਂ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ ਸੋਨਿਓ ਇਹ ਚਿੜੀ ਨੇ ਮੈਨੂੰ ਨਿਮਾਜ਼ ਭੁਲਾ ਦਿੱਤੀ ਹੈ ਮੇਰੇ ਬਾਗ ਨੇ ਮੈਨੂੰ ਨਿਮਾਜ਼ ਭੁਲਾ ਦਿੱਤੀ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਯਾਦ ਤੋਂ ਗਾਫਲ ਕਰ ਦਿੱਤਾ ਲੋ ਸੋਨਿਓ ਤੁਸੀਂ ਗਵਾਹ ਹੋ ਜਾਓ ਆਹ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਆਹਦਾ ਮੇਰਾ ਬਾਗ ਹੈ ਨਾ ਸਾਡਾ ਹੋਰ ਵੀ ਕਈ ਬਾਗ ਹਨ ਲੇਕਿਨ ਸਾਰੇ ਬਾਗਾਂ ਚੋਂ ਸਭ ਤੋਂ ਕੀਮਤੀ ਤੇ ਆਹਦਾ ਬਾਗ ਮੇਰਾ ਹੈ ਆ ਪਰ ਸੋਨਿਓ ਤੁਸੀਂ ਗਵਾਹ ਰਹਿਣਾ ਜਿਸ ਬਾਗ ਨੇ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਯਾਦ ਤੋਂ ਗਾਫਲ ਕਰ ਦਿੱਤਾ ਮੈਨੂੰ ਇੰਜ ਦੇ ਬਾਗ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਸਾਰਾ ਬਾਗ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਰਾਹ ਵਿੱਚ ਸਦਕਾ ਕਰ ਦਿੱਤਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਲੋਕ ਯਾਰੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਨਿਮਾਜ਼ਾਂ ਨੇ ਖਦ ਅਫਲਾਹਲ ਮੁਮਿਨ ਅੱਲਜ਼ੀਨਾ ਹੁਮ ਫੀ ਸਲਾਤਿਹਿਮ ਮਖਾਸ਼ਿਰ ਪੱਕੇ ਨਿਮਾਜ਼ੀ ਬਣਾ ਦੇਵੇ ਕਾਇਦਾ ਤੇ ਇਮਾਮ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਅਬਾਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ
جنابِ عبداللہ ابن عباس میرے پیغمبر دے غلام نے تے آخری عمرے تاکہ نا حضرت عبداللہ ابن عباس دی اکھاں خراب ہو گئی نے اکھاں دکھ رہی نے نظر کمزور ہو گئی ہے تے معالج جڑے نے حکیم جڑے نے انہاں نال ملاقات کیتی ہے جی نظر کمزور ہو گئی ہے تے گھٹ نظر آؤدا ہے پریشانی بڑی ہے تے اے کہن لگے چیک اپ کروایا تے حکیم تے معالج کہن لگے اے عبداللہ دی تہاڈی نظر صحیح ہو سکدی ہے لیکن پر 7-8 دن تہانوں زیادہ تر لمبے پیر سیدھے لمبے لیٹنا پے گا علاج ہو جائے گا اکھاں بھی ٹھیک ہو جانگیا سیدھے تہانوں لیٹنا پے گا اکھاں تہاڈیاں ٹھیک ہو جانگیا تے 7-8 دن تہانوں نماز وی چھڈنی پوے گی ظاہر لمبے لیٹ کے رہنا ہے کہ نماز تو چھٹی کرنی پے گی ہے حضرت عبداللہ دی اکھاں ٹل پئیاں کہہ لگے اور گل سن لو اکھاں جاندیاں نے تے جان پر نماز نہیں جائے سبحان اللہ اکھاں نہیں رہندیاں تے نال پر میں نماز نہیں چھڈاں گا میرے بھائی میرے برادر یار کیڑے لوگ نے جنہاں نمازاں کا اہتمام کیتا ہے تے جنہاں دے بارے قرآن آندا ہے اللہ فرماندے نے الذین ہم فی صلاتہم مقاشرون نمازی بندہ سبحان اللہ کائنات امام پیغمبر علی سلام نے فرمایا میرے آقا فرماتے ہیں نمازی بندہ جڑا نا ہائے ہائے اینو دنیا تے بھی فائدہ ہے دنیا تے بھی ستان تے نمازی قبر وچ وی جائے گا تے قبر وچ وی پروٹوکول ہوئے گا ہاں ہاں نمازی بندہ فوت ہویا نا تے میرے آقا علیہ السلام نے فرمایا اینو قبر انتقال خسن دتا گیا کفن پہنایا گیا جنازہ پڑھایا گیا اینو قبرستان پہنچایا گیا ہے تے اس نمازی بندے نو قبر دی لاحت اندر اتاریا گیا تے کائنات دے امام سہر والے اثر والے مغرب والے عشاء والے یہ جمع بھی دفن کریں گے نا کہ کر کے نا یہ قبر وچ جدو فرشتے آن گے تے آگے نو سوال کریں گے من ربوں کا من نبیوں کا مادینوں کا یہ تین سوال نے دعا کرو اللہ انہاں دی تیاری دی توفیق عطا فرما ربوں کا من نبیوں کا ماں دینوں کا بظاہر تے بڑے آسان نے پر سونے اوتھے جواب کوئی دے وے گا جتے تے عرش والا راضی ہوئے گا میرے آقا فرماتے نے اینو چلو گی کفر کر کے فرشتے آ گئے نے تے آ کے سوال و جواب کر لے نے جویں سورج ٹپٹ آئے جویں سورج پیا غروب ہوتا ہے اے آ کے سوال کرتے ہیں ہادی رب کون جے تہاڈا نبی کون ہے تہاڈا دین کیڑا ہے اے نمازی بندہ ابو آندا ہے اوے پیشاب ہٹ جاؤ تہاڈیاں گلاں دا شراب بعد وچ دیاں گا او دیکھو نا سورج غروب ہوندے آ پہلو مینوں اثر دی نماز دے پڑھ دے اپنے سوالاں کی پئی ہے فرشتے کہن لگے او کرما والے ایتھے آن کے بھی نمازاں دیاں گلاں پیا کرنا ہے فرشتے آندے ہون گے تیغ وچوں دانا ہی چکھیرا پتہ لگ گیا دنیا تے تیرا تعلق رب نال ہی رہیا ہے گل سن لے اج نمازاں پڑھن دا ٹائم نہیں ہے اج اوناں پڑھیاں نمازاں دا رب کولوں اجر لین دا ٹائم سردیاں دیا راتاں دے اندر ٹھنڈیاں پانیاں نال فوا پچھلی رات دے اٹھنا قسمتاں والے اٹھ دے نے فجر دے ٹائم آ کے ٹھنڈیاں پانیاں نال وضو کر کے کہن لگے جڑے سردیاں دے ٹھنڈیاں پانیاں نال وضو کر کے اپنے رب نوں مناندا رہیا اج نمازاں پڑھن دا ٹائم نہیں ہے
ਮਜ਼ਦੂਰੀ ਲੈਣ ਦਾ ਟਾਈਮ ਆ ਗਿਆ ਹੈ। ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਨਾ ਇਹਨੂੰ ਇੰਜ ਪਿਆਰ ਨਾਲ ਆਖਦੇ ਨਮ ਕਨੋ ਮਤ ਲੋ والا مقدر والا تے جے بے نمازی دی گل کریے ہائے اللہ میری توبہ اے اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا کہ مصلا دا ولا تکونو من المشرکین قرآن دا جڑا بے نماز تے او مشرک تے پیغمبر علیہ السلام نے کی فرمایا بندے اور کافر کے درمیان مطلب کی ہے جیڑا نماز نہیں پڑھتا وہ بندہ ہی نہیں وہ بندہ ہی نہیں ہے جیڑا اپنے رب دی بندگی نہیں کرتا میرے بھائیو جے نمازی دا مقام بڑا ہے یہ سونے بے نماز ایڈا پت وقت بنتا ہے کائنات امام پیغمبر علیہ السلام نے فرمایا بے چاہے گا ادھر سامنے من کرتے نکیر فرشتے ہوئے گئے میرے آقا فرماتے ہیں بے نماز بندہ چیخا مار لگ پیا رون لگ پیا اکھاں پاڑ پاڑ کے پکتا ہے جڑے من کرتے نکیر فرشتے آئے نے انہاں دیاں بھریاں شکلاں نے انہاں دیاں ڈراؤنیاں شکلاں نے انہاں دے ناخن جڑے نے وہ تانبے دے ناخن فرشتیاں دیا اکھاں نیلیاں ہونگیاں چہرے انہاں دے ڈراؤنے ہونگے کالے سیاہ چہرے ہونگے اللہ نے انہاں دے دل وچوں نرمی کڈ لئی ہوئے گی انہاں فرشتیاں دے دل وچ نرمی نہیں ہوئے گی انہاں دے دل وچ رحم نہیں ہوئے گا آگے منکر تے نکیر سوال کر دے نے من ربوں کا من نبیوں کا ماں دینوں کا دس ہے تیرا رب کون ہے تیرا دین کیڑا ہے تیرا نبی کون ہے میں اکھاں پاڑ پاڑ کے تکدا ہے تے آندا ہاں لا ادری مینوں کوئی پتہ نہیں رب کون ہے دعا کر اللہ نے اس دی شکل تو بچا کے رکھا روتا کرلاتا آتا ہاں لا ادری ہاں ہاں مولوی سنانے سرما ہو جائے گا ایک ہتھوڑا یہ سر میں لگ جائے بندہ پیس کے سرما بن گیا ہے چنگا دے پیر فرما دے میں آڈر ہوئے گا اللہ کی طرف آڈر ہوئے گا ان کا سب آپ دی اے میرے بندے نے جھوٹ بولیا ہے وہاں پر شوہوں میں نار یہ قبر
کرو اینو جہنم دی اگ دا لباس پہنا دیو بال پہ سوہو میں نندار اینو جہنم دے انگاریاں دا لباس پہنا دیو ایدی قبر اندر جہنم دی اگ دا بستر بچھا دیو وفتہ لہو باب النار تے جہنم والو ایدی قبر اندر ایک کھڑکی لگا دیو مسلسل عذاب ہوندے رہن گے اور سونے اوتھے نماز بندہ جیڑا اوہدا قبر وچ وی انجام پورا ہوئے گا بے نماز بندہ جیڑا وہ دنیا تو جائے گا اللہ اونوں چنگی موت نہیں دے گا بے نماز بندہ مرے گا بے نماز قبر وچ جائے گا Yeah.